رحمت ائله‌سین. منیم اؤز رحمتلی خانیمیمدا بیرین وار ایدی ها. بیرین دئییرم، بیرین ائشیدیرسینیز. من چوخلوق بیرینینا گؤره بیله‌سین آلدیم. رحمتلیک چؤنردی او اله، بیرینی کئچردی گؤزومه. چؤنردی بو اله، بیرینی کئچردی قولاغیما. قوناق زاد گلنده رحمتلیگین بیرینیندان لباس آسلاردیق. زندگانلیق ائله‌ینمه‌دیک. بیر گونلرین بوندا ائله بیرین وار ایدی. بیه بیز کولر آلاردیق. یایدا بوتون فامیللر گلردی، دؤشردی رحمتلیگین بیرینین سایه‌سینه. بیر گون گون آراسی پنجره قاباغیندا یاتمیشام. پنجره قاباغیندا. رحمتلیک بیرینی ایله گلدی، پنجره‌نین قاباغیندان رد اولاندا من دئدیم: «به، کسوف اولدو.» بیر سری ده توریزم اولموشوق، گلمیشیک بو دریاچه ارومیه‌یه، گوشه‌لرده اوزور، من ده نگهبانچیلیق وئریرم. بیر زامان گؤردوم، هامی حوله الینده قاچیر. دئمه بس بیزیم رحمتلی خانیم کی چؤنوب دال-دال اوزوب، بیرین کی بو جور سویون اوزون کسه-کسه گلیر. هامی قیشقیریر: «کوسه، کوسه!» من ده دئییرم: «اولان، هارا قاچیرسینیز؟ شور سودا کوسه نه قئییریر؟» بیر نفر دئدی: «قاچ، ضد شوره کوسه‌سیدیر.» مجلس مای، هله اونلاری اؤتور. تازالیقدا بیر دنه سؤز اؤیرشیب، هئی منه دئییر. جیققیلی کیشی، باغیشلا ها. خواهشاً، استفاده ائله‌ییریک. بلی، بیر دنه تازا سؤز اؤیرشیب دئییر. هئچ من اونون معنی‌سینی بیلمیرم نمنه‌دیر. نمنه‌دیر؟ دئییرسن شورگؤزسن. نمنه؟ شورگؤز. کیتابی وار، آل اوخو دا. نمنه‌نین؟ مطالعه‌ن اولسون. نمنه‌نین کیتابی وار؟ شورگؤزون کیتابی وار. دوغرودان؟ بلی. نمنه؟ شورگؤز از دیدگاه ویکتور شورگؤز. صفحه 5، پاراگراف 3. نه دئییر اورادا؟ دئییر، بلانسبت داخل چشم آقایان، آها. مابین عنبیه و قرنیه. یاخشی. بیر شئه یئر وار. آها. اگر او یئره مقدار کمی نمک طعام با فرمول شیمیایی NaCl قاریشسا، گؤزده بیر واکنش انجام تاپار، گؤز خاصیتین الدن وئرر، اونا دئیرلر شورگؤز. من کی بیلمه‌دیم نه دئییرسن. بیر دنه بیر عمومی تعریفده من باش تاپیم. عمومی تعریف؟ بلی. شورگؤز به مردی گفته می‌شود که سرش را وارد مجلس زنانه می‌کند و می‌گوید: «خانیملارا شام یئتیشیب؟ کمی کسری یوخدور؟» رحمتلیگین بالاسی، اگر سن شام فیکرینده‌سن، اؤز اوشاغین 2 ساعاتدا آغلاییب، بیر تیکه چؤرک وئر. اونا بیر دنه بلله توت دا، سن خانیملارلا نه ایشین وار؟ آ، مجلس معلم، مستفیض اولدوق مطالبیزدن. بلی.